أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين، فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك، وإن كانت واحدة فلها النصف، ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد، فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث، فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا، فريضة من الله، إن الله كان عليما حكيما. أعوذ بالله من الشيطان الرجيم. قال فمن ربكما يا موسى؟ أعوذ بالله من الشيطان الرجيم. قال فمن ربكما يا موسى؟ قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى. قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى. قال فما بال القرون الأولى؟ أن اقذفيه في التابوت. قال علمها عند ربي في كتاب لا يضل ربي ولا ينسى. قال علمها عند ربي. قال علمها عند ربي في كتاب لا يضل ربي ولا ينسى. الذي جعل لكم الأرض مهدا وسلك لكم فيها سبلا وأنزل من السماء ماء فأخرجنا به أزواجا من نبات شتى. كلوا وارعوا أنعامكم إن في ذلك لآيات لأولي النهى. وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين. وما نرسل المرسلين مبشرين إلا مبشرين ومنذرين.
वमा नुरसिलुल मुरसलीन इल्ला मुबश्शिरीन व मुंदिरीन। जी कौन सी वाली? दूसरा वाला पढ़ो। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। वमा नुरसिलुल मुरसलीन इल्ला मुबश्शिरीन व मुंदिरीन वयुजादिलु الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوا وفي آذانهم وقرا وإن تدعوهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا وربك الغفور ذو الرحمة हस्बुक वरब्बुकल गफूर दुर रहमा। ऐसी मिलती जुलती आयत मुक़द्दसा कहाँ है? सोलह पारा। जी माइक में बोलो बेटा, आवाज से बोलो माइक में। जी 16 पारा। सोलह पारा। 16वें पारा। इन्ना जअलना अला क़ुलूबिहिम अकिन्नतन अन यफ़क़हूहु व फ़ी आदानिहिम वक़रा। और कहाँ कहाँ मिलती जुलती आयत करीमा? एक तो इसी पारे में वत्तख़ज़ू आयाती वमा उन्दिरू हुज़ुवा। इससे मिलती जुलती आयत करीमा कहाँ है? वमन इसी पारे में। जी इसी पारे में इसी पारे में इसी पारे में इसी पारे में है। वमन अज़लमु मिम्मन ज़ुकिरा बिआयाति रब्बिही सुम्मा अअरज़ अन्हा। ये कहाँ है? 21वें पारे में सूरह सूरतुल लुक़मान। सूरह लुक़मान। तशरीफ लाइए। हाफिज